دمدامي أواج تساتفتي بهراوي كونفرنس حزب تግራይ وحسن دحننتن هلاون تግራይና صنع حدنتنا ها مأتوي نحنا بهرسبات كنامان إيروبون حويسكا كاب كلهم ورداتاتن طبيعتاتن ከተማታትን ትግራይ በብኸባቢና በህዝብና ዝተመረጽና ተወከልተ ህዝብ ትግራይ ከምኡውን ኩሎም ብሔራዊ ትካላት ትግራይና ማለትውን ብሔራዊ ፖለቲካዊ ውድባት አመራርሓ ሰራዊት ትግራይ ዝተፈላለዩ ክፍልታት ሕብረተሰብ ትካላት ሃይማኖት ሲቪክ ማሕበራት ዝተወከልና በድምር 3067 ደቂ ትግራይ ህዝባዊ ኮንፈረንስ ንብሔራዊ ሓድነት ህዝብ ትግራይ ብዝብል ዝተሰየመ መድረኽ ቃልስን ብሔራዊ ሓድነትን ሙሓስ ብሔራዊ ህላውን ድሕንነትን ትግራይ ብዝብል መራሒ ሓሳብ ብጥምረት ግዚያዊ ምሕዳር ትግራይን ውድብ ሕወሓትን ካብ መስከረም 24 ክሳብ 25 2018 ዓመተ ምህረት ዝተመርሐ ኣኼባ ኣብ ዝሓለፉ 3 ሰሙናት ኣብ መላእ ትግራይ ወፍሪ ብሔራዊ ሓድነት ብዝብል ናይ ዝተኻየዱ መድረኻት መዛዘም ዝኾነ ኣኼባና ብሓድሽ መንፈስን ወነን ውዒ ميت أبزكايدنا بهراو كونفرنس حزب تግራይና بهراو حدنتنا بزبلص كم حصين بزت أناخر أقباب دقيمنا صانحتنا بعوت زازيمنا علنا حزب تግራይ أب قداماي ميلينيوم موعلتن موادادرتن بسلطانه قداموتن ጠንካራ ወታደራዊ ዓቅምን ካብ ዝነበሮም ስልጣነታት ከምኡውን ብሔራዊ መንነቶምን ክብሮምን ናዋጋ አዳጋ አቅሪቦም ዘይደራደሩ ብሔራዊ ህዝብታት ዓለምና ሓደ ከም ዝኾነ ትግራይና ድማ ማህፀን ጀጋኑ ከም ዝኾነትን ዓለም በዓለሙ ደጋጊሙ ዘዘንትዎ ዘሎ ህያው ሓቂ እዩ ማለት እውን ወናነ ረዚን ታሪክ ዓቅሚ ባህሊ ነዊሕ ዕድመ ዘለዎም ቋንቋታት ኩናማ ሳሆ ግእዝን ትግርኛን በዓልቤት ምዕቡል ስልጣነ ይሓ ፑንት ዳአማት ማያድራሻ أخصم وزته كم أون كابتون فلاموت فترتين أربعتن تتكمتن سنة زرعتي حادث خنا كم أون عد قداموت فلاسفاتاتن بزح زي تزرولو تمرامرت سنة خواخبتي زفتر حزب كم زخنا صحفت تاريخ تمرامرتن زرقاقت و قدائيو يخون دا أمبر ناي وشت عدن وطان ورر تحيلتات ካብ ቀደም ጀሚሮም መቋረጽ ዘይብሉ ኺናት ኣብ ልዕሊ ህዝብና ስለ ዘካየዱ ትግራይና ግዳይ ድኽነት ድሕረት ድንቁርናን ገይሮም እዮም እዞም ወረርቲ ስልጣነ ታሪኽን ባህልን ትግራይ ንምጥፋእ ዝፈጸምዎ ስርቅን ዘመተን ከምኡውን በቃላት ንምግላጽ ዘጸግሙ ዘካየድዎ ባርባራዊ ግፍዕታት ማለት እውን ካብ ደቂቀ እስጢፋኖስ ክሳብ ሕዚ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተካየደ አረመኔያዊ ጆኖሳይድ ትግራይ ህዝብ ትግራይን ወላኳ ሓደሽህ ዓመት ከም ሽንት ግመል ንድሕሪት ጉጉተት እንተገበርዎ ኣብ ብሔራዊ መንነቱን ክብሩን ግና ኣብ ኩሎም ዘመናትን መዋዕላትን ንጻትውን ከም ዘይደራደርን ከም ዘይንብርከኽን ናይ ቀዳሞት ወለድና ታሪኽን ጅግንነትን ብምዝንታው ዝግለጽ ጥራሕ ከይኮነስ ሕዚ ዘሎ ሓድሽ ወለዶ ትግራይ ዝጽሕፎን ይጽሕፎ ዘሎን ተደማሪ ቅያን እንነብሮ ዘለና ህያው ኩነታትን ንኹሉ ግሁድ እዩ እንተኾነ ናይ ድሑር አተሐሳስባታትን አረማናዊ ተግባራትን ዝወረሱ መንግስት ብልጽግና ዝምርሑ ናይ ሎሞ ዘበናዊ ጆኖሳይዳዊ ወረርቲ ሓይልታት ንህዝቢ ትግራይ ኣብ ኩርምቶም ቀርቂሮም ሒዞም ሎምውን መሊኡ ሓራከ ይወፅእ ኩሉ ዓይነት መናውራን ግፍዕታት ይፍጽሙ ኣለዉ ብምዃኑ እንተኽኢሎም ንህዝቢ ትግራይ ካብ ገጽ ምድሪ ትግራይና ድማ ካብ ካርታ ዓለም ንምጥፋእ እንተዘይክኢሎም እውን بعصوان كبان سنبيلهم 100 عامت ندحريت كنمول سئنا زبلوو اكي تمنيتهم تقبارو بمقبار هزمنا كموال زاقرا فح بتن نخبل زحلمو ارمنيتات زكايدوان يكايدو وكابزلو صعصع سنة لبنا وكينات حليفهم ابزؤوان كسادكا كنكتبكا مصاناكا وحطناكا بموال وقحز بح موت وات نغاريت كينات الناس معو حزبنا قسينو علتاوطاطو كيوغن كل عينت مناوراتات يفصملو ابز اوان زي صقم عريت حلالي خزلو بناي دغ وررت كي تكبار طرح كي كونس
ካብ ህዝቢ ትግራይ ተፈጢሮም ኣብ ልዕሊ ትግራይን ህዝቢ ትግራይን ብሄራዊ ክሕደት ዝፈጸሙ ተጎጂሎም ዝሰለሙ ናይ ጥፍኣት ሓይልታት እውን እዩ ብምዃኑ استراتيجيك عقمتات تجراينا بحبار زوجو تلمي مسرت بمقبار بجزاو محدار تجراين حوحتن النات مرحو قدمي لهم نايز تخايد ومدرخات مزازمي أبزخنا كل لاو بيهراوي كونفرنس النساتف زلنا توكلت هزبن أكلاتن زلنا له ودعو كنتات دحرم جنجام اتي زي تجمعتاي مدرخ نمسجار انكم ممارسي بيهراو حدنت متنخار مخانو دمديمنا علنا سلازي هزبي أو جنبارنا تجتيرو زلوا حدقا بهراو هلا وكبسنا قبل على هزبنا زوات أو زلوا نجاري تكوينات سلامنا من قاس زخولو مدام دم تاتات زبط إحنا لهم زوسنا يوم عسرت عبيت جودات بملك دم أواج كم زصعب علاوي جرنا علنا لا مدام تاتاتن والسانتاتن أو عتاتن دمدامي أواج قدامي حزب تجراي كاب قدم كاب تنتي ببرت أفومز العلو زوجو حزبن وريرو زقبتو نايماتو مريتن كم زيلا تاريخ مسكريو تمالي لومي يخن صباح بهجن متكلاو أمنتن حزب تجراين تساتفتي إزي بهراو كونفرنسن سلام رحنيو حزي أمانغو حزب تجراين منغستي إثيوبيان زلو بوليتيكا وفلالايتن تساقماتن دما زلاق فتح زرخولو بمسرت سممع بريتوريا مخوانو نأمن سلازخونا نحنا تساتفتي بهراو كونفرنس حزب تجراي كاندي زستنا اللو قداين زبت حنايو مدمدم تاتاتن قبل على حزبنا أنصلالي زلو حدقا خوينات متراف مخوانو نخلو دلاي سلامن علم لخ محبرسبن بعلي انتنا فلت زقنوع متكلاو امنتنا ناب نقرا وحايلن مقيار كل عينة سعرن مقبار دلوات مخوانا نرقاقز كالاي تكمت عسران سلستن كلتشحن عسر تحمشتن عمت مرات عمونغو ودب حوحتن منغستي إثيوبيان زتفرما سممع بريتوريا سلست عمت كقصر بأتابع تزقصرو مع التتات تريفو والله يخون دا أمبر عبيتن مسارتون قدايات اتسمع أي تفتسو من طرح زي كونس بأنصارو منغستي إثيوبيا علم لخ محبرسب كفلا أهقراوت كالاتن دلاي سلام مدارك تأكالتن أبزترا خبلو نتسمع زفرمن لحمس عامتات زغوت أرن ودب حواحد أفلتو حقاو سرتفكيت كالكيلون ببهراوي بورد مرتع كسرز غيرون اتسمع كم زدليتو بتدقاقا من نات حاسو يركب سلازخونا منغستي إثيوبيا سممع بريتوريا نقول نقديفو نحوحت أقليلون سريزون يكايدو زلو كل عينة من كسقاس بتبقي كمن نقاوم نفلت ولاقوا حوحت قدم 5 عامتات حقاوا فلوطو زرخبه بورقه كيكونس بملأت حزبنان حزون كاب لب حزبي تግራይ مفحا كم زي كال بتجبار استمسكرلو انت هنا افلط حقاو سونت حوحت بمسرت سممع بريتوريا نابزنا وروك ملس نصوع سلسته أبزوان كندو راي حزب تግራይ نزحلفو 5 عامتات بصحاين نفاسن قرن حيال زنابن كراماتن أبزتبت أتأسى أرقي تندا كنبر تجديدو زلو لعلى 1 مليون تمزابالاي حزبنا أب السودان تسديدو كرفح نابراز دفء زلو بعسرتات أشحات زقصر حزبنا كم أون وررتي قبيتهم أبز حزوو لعلي 400 لآلاو جزءات مريتنا بمحير بهراوي عبللان يساق زلو حزبنا نمربتو كملس حراكو وصن مقباريو حلف حليفو أبز أوان ناي تግራይ ناي صباح تسفا زخونه تمزابالاي هصان ودنا أبز حلفو معلتتات بزبء تبليعو سنلبونا حزبنا سيرئيو نززخاي حزبنا زشكم انقطعان سنلبونا دحر حزي فصيمو كهلونا أيقبان بمخانو بمسرت سممع بريتوريا زتمزابلنا أب سدت يساقن زلو حزبنا دحننتو تحليو نمربتو كملس تقوبيتو أب تحت بهراو عبللا زنبر زلو حزبنا حراكو وصن بمسرت حق منغستي لألاونتنا كنخبر بهراو حدنتنا دم فينا كمن الربارب قالنا أتو
ኣብዚ ካብ ኣፍልጦ ግዚያዊ ምሕዳር ትግራይ ወፃኢ ዝተጸገመን ዝተመዛበለን ህዝብና ብምድንጋርን ብሽርሕን ንምምላስ ዝግበር እከይ ምንቅስቃሳት ተቐባልነት ዘይብሉ ምዃኑ እናፍለጥና ኣብዚ መናውራ ኢዶም ዘእተው ሓይልታትን ኣካላትን ካብዚ ዓይነት ተግባሮም ክቁጠቡ ብጥብቂ ነተሓሳስብ። ራብዓይ ንሕና ዝተፈላለዩ ክፍልታት ሕብረተሰብን ኣካላትን ዝወከለና ተሳተፍቲ ብሄራዊ ኮንፈረንስ ዘለና ፖለቲካዊ ኣፈላላይ ትሕቲ ትግራይናን ህዝቢ ትግራይን ምዃኑ ኣሜንና ሕዚ ዘለናሉ ናይ ምህላውን ዘይምህላውን ተኳስሓይን ዘይተገማታይን ንኡስ መድረኽ ምስጋር ዝከኣል ብሄራዊ ሓድነትና ኣጠናኺርናን ከም ኣርቃይ ረቢብናን ጥራሕን ምዃኑ ተረዲእ ደምዲምና ኣለና። በዚ መሰረት ብሄራዊ ሓድነት ህዝቢ ትግራይ ንምድልዳል ብውነን ወነን ንምፍጻም ከም እንረባረብ ቃል ንኣቱ። ሓምሻይ ስትራቴጂክ ዓቕምታት ትግራይና ቅድም ክብል ዝወሰንዎ ውሳነታት ዓቕምና ዘጠናኸሩን ወቅታውን ብምዃኖም ብህፁፅ ናብ ነገራዊ ሓይሊ ንምቕያር ኣብ ዝግበር ርብርብ እጃምና ከም እነወፊ ቃል ንኣቱ። ሻድሻይ ካብዞም ዝሓለፉ ልዕሊ 7 ዓመታት ጀሚሩ ኣብ ልዕሊ ትግራይናን ህዝቢ ትግራይን ዝተኻየደን ለምውን ብዘይ ድምፂ ጥይት ብሰላሕታ ዝካየድ ዘሎ ህዝብና መሊኡ ዘጥፍእ ጀኖሳይዳዊ ኩናት ኣብ ልዕሊ ህዝብና ዘብፅሖን የብፅሖ ዘሎን ስለ ንቦናዊ ማህሰይትን ስነ ኣእምራዊ ስምብራትን ዓቕሚ ኩሉ መዳያዊ ማሕበረ ኢኮኖሚያዊ ቅልውላው ህዝብና ወዲብና ዓቕሚ ብዝፈቅዶ ናብ ዳግመ ሕውየትን ህንፀትን ንምእታው ኣድላይ ኩሉ ዓይነት ፃዕርታት ከም እንገብር ነረጋግፅ። ሻውዓይ ኣብ ዝሓለፉ 2 ዓመታት ብሓፈሻ ኣብ ውሽጥና ዝነበረ ሕማቕ ፖለቲካዊ ኩነታት ብዋናነት ጉጅለ ብሄራዊ ክሕደት ብዝፈጸሞ ጥልመት ምኽንያት ተፈጢሩ ዘሎ ስርዓት ኣልቦነት ኣንሳዕሪሮም ዘለዎ ኣካብነት ክራይ ስእነት ሰናይ ምምሕዳር ከምኡውን ፍትሕን ምምሕዳራዊ ውሳነን ብብላዕ ኣብ ንዕድገሉ ብጣዕሚ ኣሰካፊ ኩነታት በፂሕና ኣለና። ብሓፂሩ ሎሚ ይረአ ዘሎ ዓቕሚ ምሽርሻርን ክብርታትን ትግራይ ሓዊስካ እዞም ኩሎም ፀገማት ህዝብና ኣንፀርፂሩን ተስፋ ቆሪፁን ውዒ ቃልሲ ከይገብር ዙሕልማይ ብምኽዓው ሓደጋ ብሄራዊ ህልውናና ጫፍ ገደል ክበፅሕ ገይረምዎ ኣለዉ። ስለዚ እዞም ፀገማት መሊኦም ሕድሕድና ክንባላዕ ዝገብሩ ምዃኖም ተረዲእና በብኣካልናን ውዳበታትናን ብምጥንኻር ኣብ መንበሪና እውን ብመልክዕ ኮሚኒቲ ፖሊሲንግ ተወዲብና ህዝብና ቀንሲኑ ብሰላም ከኣቱን ክወፅን እጃምና ብምውፋይ ትግራይና ንናይ ውሽጢ ዘመቲ ይኹኑ ንናይ ደገ ወረርቲ ዓዲ እምቢታ ንምግባር ወሲንና ኣለና። ብፍላይ ኣብዚ እዋን ዘሎ ተሓዋዊስካ ናይ ምኻድ ጉዕዞ በብኣካልና ብምግምጋምን ተግባርን ምፅራይን ከም እንረባረብ ነፍልጥ። ኣብዚ ግዚያዊ ምምሕዳር ትግራይን ሓይልታት ፀጥታ ትግራይን ብሓፈሻ ምስ ህዝብና ብፍላይ ምስ መናእሰይ ትግራይና ተዋዲዶም ኣብ ልዕሊ ህዝብና ዝተፈላለዩ ኣረመንያዊ ግፍዕታት ዝፍጽሙ ዝነበሩ ገበነኛታት ካብ ዝተሓብእዎ ሽጓጦ እናውፅኡ ኣብ ትሕቲ ሕጊ ምውዓል ምጅማሮም ተነፃፃሪ ለውጢ ይረአ ኣሎ። ስለዚ እዚ ኣወንታዊ ቅዱስ ተግባር ንምብራኽ እጃምና ንምውፋይ ቃል ንኣቲ። ሻምናይ ኣብዚ እዋን ብሓፈሻ ስትራቴጂክ ዓቕምታት ትግራይን ብሄራዊ ትካላትን ብፍላይ ዋልታን ማእገርን ህዝብና ዝኾነ ሰራዊት ትግራይና ንምብታን ብዋናነት ከቢድ ኩለ መዳያዊ መስዋዕቲ ዝተኸፈሎን ህዝቢ ትግራይ መሊኡ ከይጠፍእ ዝገብሮን ዓወታት ህዝባዊ መኸተና ዘመራስሑ ከምኡውን ኣብ ልዕሊ ላዕለዎት ወታደራውን ፖለቲካውን መራሕቲ ትግራይና ዝግበር ጸለመታት ሓሶት ትግራይ ብዘይኣመራርሓ ጥራሕ ኢዳ ኣትሪፍካ ትግራይ ትበሃልን ህዝብን ነበረያ ነበረ ንምግባር ወረርቲ ሓይልታትን ሓሽከረሙን ጉጅለ ብሄራዊ ክሕደትን መሻርክቱን ዝኣለምዎ እከይ ውዲት ብጥብቂ እናኾነና ግዚያዊ ምሕዳር ትግራይ እውን እዞም ነውሩን ንቡሩን ዘይፈልጡ ኣካላት ብሓፈሻ ኣብ ልዕሊ ብሄራዊ ትካላትና ብዋናነት ኣብ ስትራቴጂክ ኣመራርሓ ትግራይናን ብፍላይ ባዕለን በብደረጅኡ መስደምም ቅያ
سريحن جگانو وعروتاتن حياتاتن زفترا بحافشا أبلعلي دكانستو تجراينا بقندو أبلمعت بجلنا زفتمو محفراي قفعتات حزون بولكا بوداوة بميديا سور نيتوركن زنزحو زلو معنا واي نايتفقات ألمن كل مداوي تقعتن بحقاوي منقدي سرعات نمتحز زوسدوم سقومتتات بمدقاف إجامنا كمن نوفي قال نأتو تاشعاي قدما أوارح حزب تግራይ ምስ ህዝቢ ኤርትራ ጀሚርዎ ዘሎ ርክብ ናይ ክልቲኦም ህዝብታት ድሌት እንኩ ሕርያ ሰላም ምዃኑ ንፈታውን ጸላእን ብግልጺ ኣርኢ እዩ ስለዚ እዚ ርክብ ህዝቢ ንህዝቢ ሕውነትን ምሕዝነትን ሓቢርካ ምዕባይን ዘጠናኽር ዝተቀደሰ ተግባር ዘለና ናዕዳን ድጋፍን እናገለጽና ተጠናኺሩ ናብ ዝለዓለ ብራኸ ንኽሰጋገር እጃምና ከም እንወፊ ነፍልጥ ركب هزبي نهزبي مس هزبي إرترا طرح كيكونس بحفشا مس كلهم بهر سباتن هزبتاتن إثيوبيا بفلاي مس غرابت هزبتات عفار أجو أمحرا كمؤون كابز حلفو بزح عمتات جميرو معقون محبن هزبنا زخنا رهروه هزبي السودان ركبنا بزبلز أنا محيال عقمنا زفق كلنا مقبار وسينا علنا عشراي لألاونت نمرقاز انت بحال جزءاتاوي حدنت نمملاس راح زقلت زي كونس هزبنا هزب تجراي هزبنا ناي هزبي ناي موسان سلطان هياو نمقبار قدم خلون لعلو خلون هزب تجراي بمقبي بعلوك خيل علوه سلزي ازي كيدي بفلاي سلزي ازي بزناب كرمت بقيلو زولو زراتي أو قفا حرستاي كساب زاتو زلو كيدي بفلاي اوانو بزي حل وزناب بزتفلالي باللعاتن حساخون كيتقع كم اون حزبنا بخنت زعدمو وصايتات قنس نحنا تساتفتي بهراو كونفرنس بباكالو زلو ابالنا وديبنا ادلاي حاجز كم انغبر حرستاينا قلطيفون ايمسنو سرحتي كاتو الناس زخاخرنا سبحفتي تግራይ ገበርቲ ሰናያት ትካላትን ጉቡእ ሓገዝ ክገብሩ ንጽውዕ 11 ብሰንኪ ኣብ ትግራይ ተፈጢሩ ዝነበረ ሕማቕ ፖለቲካዊ ኩነታት ኣብ ልዕሊ ዲያስፖራ ትግራይና እውን ኣልታዊ ጽልዋ ብምሕዳር ውዳበታቱ ክፈርስን ሕድሕድ ተኸፋፊሉ ብዓይኒ ማዕዶ ክረኣይን ገይሩ እዩ እንተኾነ ሕዚ እቲ በታናይ ኣረኣያ ተሰይሩ ብሄራዊ ሓድነትና እናጠጥዐ ዝጉል ብተሉ ኩነታት ተፈጢሩሎ ስለዚ ዲያስፖራ ትግራይና እውን ዘለውዎ ፈላላይ ብኻልኣይ ደረጃ ዝስርዑ ኣፈላላያት ሕዝን ጎኒ ኣወንዚፉ ከም ወትሩ ብሄራዊ ሓድነቱ ኣጠናኺሩ بحدش كنيش زجورة دبلوماسية ومنقسقاس عالم زمسكرلو ستم حدنته عقيبو أمو حسن من رجعاتن هلونا تجراينان كن الربارب سعويد نقرب عصر تخلته أب تجراي نحسب بوليتيكونا فلالاي مهلاو نبورن قبولنيو انت هنا اتزلا فلالاي حق منجستن كالوت حقتاتن كبرتاتن حزب تجراي مسرت غيرو بزسلطنن سلاماون اغباب كفصم يغبا كابزي وصا بوليتيكاو فلالاي علن بزبل غلباب دليتكا بحيل ملطي ابلع الحزبي نمصان برت افمز ناب حزبنان سراويت تجراينان مقنع قيح مسمر محلاف مخانو كسمورلي يغبا سلازي كابز حلف عمد جميرو بقرهي وخن بقرحي قرب بحاخلا بزبل بهيلن بمتكل كفافيل كاز جزءات مسار حوارتن قجلة بهراو كحدتن كوينكم أبلع لحزب تجراين سراوي تجراين تقعات نمفتسام تجوروا وأكوي من كاسقاس بتبقي نخنن بأنصارو برات أفموز العيلكم زنبركم دك تجراي استراتيجيك عقمتات تجراينا زقربلكم سعويد تقبلكم توم أكيد ليتكم نمر وايك كبلو أدناجيرهم أوافيرهم خم زناورو كدعاتن تلاماتن شرحي ترديهم نبعدكم تجراي مملاسكم إننا أدنى أو استرفكم دما تسليم تاريخ صحفكم كاب تحالفوا حزون أي رفدنيلكم نبهزبكم كتملسوا نحنا تسفى
ተሳተፍቲ ብሄራዊ ኮንፈረንስ ብስም ህዝቢ ትግራይ ደግምና ጻውዒትና እንትነቅርብ ውዲት ጸላእን ጉጅለ ብሄራዊ ክሕደትን በጣጢስኩም ከምትምለሱ ተስፋ ብምግባር እዩ 13 ብደምን ዕጽምትን ህዝቢ ትግራይ ዝተጠረያ ኣብ ውሽጢ ዓዲ ዘለዋ ሚድያታት ትግራይ ኣብ ወፃኢ ኮይኖም ብሳትላይ ዘመሓላልፉ ሚድያታት ብውልቀን ብጉጅለን ተወዲቦም ህዝባዊ መኸተና ኣብ ምዕዋት ዝተረባረብኩም ዩቲዩበራትን ነጠፍቲ ኦንላይን ሚድያን ደቂ ትግራይ ከምኡውን ሰብ ሞያ ስነ ጥበብን ኪነ ጥበብን ትግራይ ዝተጻወትኩምዎን ትጻወትዎ ዘለኹም መተካእታ ዘይብሉ ተራ ኣብ ታሪክ ህዝቢ ትግራይ ናይ ባዕሉ ፍሉይ ቦታ ሒዙ ወለዳታት እናተቐባበልዎ ዝነብር ህያው ተግባር እዩ ሕዚ እውን ኣጋጢሙና ዘሎ ሓደጋ ብሄራዊ ህላወ ንምኽባስ ዕዙዝ ተራ ከም እትጻወቱ ንሕና ተሳተፍቲ ብሄራዊ ኮንፈረንስ ንተኣማመን ኢና በአንጻሩ ካብ ጽባሕ ስምምዕ ፕሪቶሪያ ጀሚሩ ክሳብ ሕዚ አንጻር ረብሓ ትግራይን ህዝቢ ትግራይን ጠጠው ኢልኩም ህዝቢ ትግራይ ብኸባቢያውነት ተኸፋፊሉ ሕድሕዱ ክጨፋጨፍን ብሄራዊ ትካላትና ክፈርሱ ብቐንዱ ዓቦታት ህዝባዊ መኸተና ጸለሎ እናለኸኹም ብምንሻው መርዛም ዘረባ ጽሊኢት ትነዝሑ ሚድያታት ታሪኽ ይቕረ ዘይብሎ በሰላ ትዕርፉ ከም ዘለኹም ተገንዚብኩም ካብዚ ተግባርኩም ክትቁጠቡ ንጽውዕ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ድማ ኣብተን እንኮ ጥሪት ህዝቢ ትግራይ ዝኾና ሚድያታት ቅልጡፍ ምትዕርራይ ንኽገብር ግቡእ ኣመራርሓ ብምሃብ እዘን ሚድያታት ኣብ ጎኒ ዘይተዛዘመ ህዝባዊ መኸተና ክስለፋን ሞያዊ ምግባር ጥራሕን ተኸቲለን ክሰርሓን ኣድላይ ዘበለ ጻዕሪ ክገብር በአንጻሩ ኣብ ናይ ጥፍኣት እከይ ተግባር ተሸኺሎም بسم نزعنت ميديا معنا واي تجبارهم نمقتصال قبل على زوسنو أكلات ميديا جزاهم محدار تجرينا زوسدو حجاوسو قمتي بمدقاف الجامنا كمن نوفي نحنا تساتفتي بهراو كونفرنس قال نأتي صوعيت نستفالاليو أكلات صوعيت نهزبي تجري أوش تعدن زتفالاليو وتأ هاجراتن التنبر حزبنا أبز حلفو نايموتن حويتن لعلي شوعة عمات زقات أمخا بقالات نمجلات زتقوم ما علي يازيب اللهم تسقمات تساويركا نسعد كي تنبر كخكا مزلعكا حزون نحنا تساتفتي زبيهراو كونفرنس دقمنا نقع كابز هزبزي تفترنا انت نبل حبن يسمعنا كي حدرو كم وترو نام نقراو حيلي كم التغيرهم أيت أراترن أب التجورم رب دمان إحنا تساتفتي بهراو كونفرنس جنبارك قدام كنا جامنا كمن نوفي نرجعت الكان فتو بزاقات أمي بقولجلا بهراو كحدت جهات تحيس كاز نبركا نبراي زوادو بتجراي حزبنا كم مسمر مكة فتح كيبلكا بزجبر كيمرير ألسي بموساخا كم أون أب سدتن أب تحت وررتن كينكا بصنعتك ألس زلخا نبراي زوا معراب تجراي حزبنا تجبرو زلخا تجادلو زلنا خبري انت نجلس حابن يسمعنا صوعيت نسراوي تجراي بحفشا والتان ما أجرن تجراين حزبنا زخنكا سراوي تجراينا أبزوم زحلفو حمشت عمتات قري هارور نفاس تميت أركان بحجيرو تفتراون سب سرحان أجمات كيف تحقا عمامات هزوا ومختنا بعوت كي تخنبتو ويفتخ إلكا التطورم صدر بيتكا قدفكا مرعان درعان دحر عوت إلكم أما سرعهم زلخم ولدنان عهاتنان عهواتنا وعروتاتنا حياتاتنا دكة قراينا مزدنا البوز نعتكمن جغننتكمن بأقبابو بزمتن قالات نمغلاص ولا زصقم انتخونه لمون كم تمالي بأخم كم تتأمامن انت نغلص كبري سمعنا سلازي نحنا تساتفتي بهراو كونفرنس تجراي او غنكم تسلفنا عقم بزفقدو ادلاي زبله كل كم نغبر قال انت نعتو ببدرجو زلهم أمرارحا وعروتاتن حياتاتن سراوي تجراينا دما والسانيتاتنا بزقباء ترديهم تجوارا وكم تجوروا نتأمامن صوعيت نجزاوي ممحدار تجراي جزاو ممحدار تجراي استوحوا عبيت عمامات
عتعيت حيزو بجزء لن منفس كفتسم نحتتنا كابز حلف عمد جميرو بهراو تكالاتنا مالتون كم بعلت متن محبر المعاد تجراين حويسكا باستراتيجيك عقمتات تجراينا استوصنوا استفلالي عبيت قدايات بقوانو سلازي تفتسمو حدقا بهراو هلاونا نخقادة مخنيات يخون اللو سلازي جزياو محدار تجراي اتوم والسانتات بجزء اللي منفس نام نقرا وحيلي كغيروم نصوع أوعيت نودب حوحت أبز حلفو 5 ناي صنعاتن قالسن عمتات عوتن عمتاتن حوحت ملأت حزب تግራይ ኣብ ጎኑ አዕሲሉ ታሪክ ንዘላ ዓለም እናዘን ተወዝነብር ኩለመዳያዊ መስተንክር ቅያ ከም ዝሰርሐ ህያው ምስክር እዩ እንተኾነ በሐፈሻ ኣብዚ ሓለፉ ዓመታት ብፍላይ ኣብ ጽባሕ ምፍራም ስምምዕነት ፕሪቶሪያ ጀሚሩ ብፍላይ ኣብ ውሽጡ ተሸጉጡ ብዝነበረ ከዳዕ ኃይሊ ኣብ ጫፍ ምብትታን በጽሑ ነይሩ እዩ ይኹን ደኣምበር ህዝባዊ መስመሩ ዓጥዒቱ ሒዙን ወናኒ እትውድብ ዝኾነ ካብ መትከሉ ፈተኽ ዘይበለ ጽኑዕ ህዝቢ ትግራይ ኣብ ጎኑ ሰሊፉ ናይ ሞትን ሕየትን መሪር ቃልሲ ገይሩ ኣብ መበል 14 ውድባዊ ጉባኤኡ ህልውንኡ ኣረጋጊጹ ካብ ጠቕሊልካ ምፍራስ ድሒኑ እዩ እንተኾነ ሕዝውን ኣብ ኣመራርሑን ኣባላቱ ዝረአዩ ማለት እውን ኣካብነት ኪራይ ሓዊስካ ኩሎም ዓይነት ሕመቃትን ብዘይ ምሕረት ተቃሊሱ እዚ ታሪኻዊ ውድብ ክልተ ስጉሙ ንቅድሚት ንኽምርሽ ውሽጣዊ ቃልሱ ኣጠናኺሩ ንኽቕጽል ንጽውዕ ጻውዒት ንብሔራዊ ውድባትን ሲቪክ ማሕበራትን ኣብ ውሽጣዊ መኸተና ግቡእኩም ዝፈጸምኩም ብሔራውያን ውድባት ትግራይ ትካላት ሃይማኖትን ሲቪክ ማሕበራትን ከምቲ ትማሊ ኢድኒ ተተሒዝና ትግራይና ካብ ሙሉእ ጥፍኣት ዘድሐና ሕዝውን ገጢሙና ዘሎ ሓደጋ ብሔራዊ ህላወ ንምኽፋስ ንሕና ተሳተፍቲ ህዝባዊ ኮንፈረንስ ብሔራዊ ሓድነት ህዝቢ ትግራይ ብዝበፅሕናዮም መደምደምታታትን ውሳነታትን ኣብ ልዕሊ ህዝብናን ጸላልዩ ዘሎ ኩናት ንምትራፍ ምዃኑ ተረዲእኹም እጃምኩም ክተወፍዩ ንጽውዕ ጻውዒት ንብሔር ብሔረሰባትን ህዝብታትን ኢትዮጵያ መትከላዊ እምነት ህዝቢ ትግራይን ተሳተፍቲ ብሔራዊ ኮንፈረንስ ህዝቢ ትግራይን ሰላም እዩ እንተኾነ ህዝቢ ትግራይ ጥራሕ ሰላም ስለ ዝበለ ሰላም ኣይነግስን ከም ዝፍለጥ ኣብ ዝሓለፉ ልዕሊ 7 ዓመታት ብሔረሰባትን ህዝብታትን ኢትዮጵያ ሰላም ሓሪምዎም ኣብ ዝኸፍአ ሕሱም ናብራ ጥሒሎም ከም ዘለዉ ህዝቢ ትግራይ ይኹን ንሕና ተሳተፍቲ ብሔራዊ ኮንፈረንስ ንፈልጥ ኢና ብሓጺሩ ኣብዚ እዋን ብሔረሰባትን ህዝብታትን ኢትዮጵያ ግዳይ ሞት ስደት ጥምየትን ሕማምን ኮይኖም ሓሳረ መከራ ክበልዑ ተገዲዶም ዘለውሉ ቀንዲ ምኽንያት መንግስቲ ኢትዮጵያ ኣብ ኩሉ ከባቢታት እቲ ሃገር መሰሉ ዝተሓተተ ህዝቢ ብወታደራዊ ግጥም ንህዝቢ ንምንብርካኽ መሪጹ መዕለቢኡ ዘይፍለጥ ባርዕ ሓዊ ወሊዑ ይቕጽል ስለ ዘሎ እዩ ብምዃኑ ብሔረሰባትን ህዝብታትን ኢትዮጵያ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ኩሉ ኹርናዓት ኢትዮጵያ የካይዶ ዘሎ ኩናት ብህጹጽ ጠጠው ቢሉ ጸገማት ብዘተ ንምፍታሕ ጥጡዕ ባይታ ንኽመቻቸ ድምጽኹም ክተስምዑ ንጽውዕ ጻውዒት ንመንግስቲ ኢትዮጵያ ህዝቢ ትግራይ ሰራዊት ትግራይን ስምምዕ ፕሪቶሪያ ዝተፈራረመ ውድብ ሕወሓት ኣብ መኸተ ዝተሳተፉ ብሔራዊ ፖለቲካዊ ውድባት ትግራይ ትካላት ሃይማኖት ሓዊስካ ኩሎም ናይ ሲቪክ ማሕበረሰብን ዲያስፖራ ትግራይን ስምምዕ ፕሪቶሪያ ጽባሕ ድሕሪ ጽባሕ ክትግበር እዩ ብምባል ብመንግስቲ ኢትዮጵያ ብጉጅለ ብሔራዊ ክሕደትን መሻርክቱን ዝበጽሖምን ይቕጽል ዘሎን ማእለያ ዘይብሉ ዕፅዋን ክባን ዝተናዝሐ ጸለመን ዝተፈተነ ተኽታኽ ኩናትን ተጻዊሮም ዓመታት ዘሊቖም ኣለዉ እንተኾነ ነዚ ብትዕግስትን ጸዋርነትን ዝሓልፍዎ ዘለዉ ጸገም ከም ድኽመት ብምቑጻር ጸሊም ደመና ክረምቲ ዝመስል ነጋሪት ኩናት ኣብ ልዕሊኦም ብምንጽልላይ ህዝብና ናብ ሻቕሎት ከኣትው ተገይሩ ኣሎ እንተኾነ ንሕና ተሳተፍቲ እንተኾነ ብወገን ትግራይ ዝግበር ዘሎ ምንቅስቓስ ምእንተ ሰላም ኩናት ንምትራፍ ምዃኑ ንሕና ተሳተፍቲ ብሔራዊ ኮንፈረንስ እንትንገልጽ መንግስቲ ኢትዮጵያ እውን ኣፈሙዝ ብረቱ ንቁልቁል ኣፉ ደፊኡ ብመሰረት ስምምዕ ፕሪቶሪያ ንፖለቲካዊ ዘተ ቅርብ ክኸውን ንጽውዕ ጻውዒት ንህዝቢ ኤርትራ
أبزوان زي تجميرو زلو ركب حزبنا حزب تتناخيرون خصلن نابزل على برخن خسجاجرن نحنا تساتفتي بهراو كونفرنس إجامنا كمنو في انتن قلت الكا أبلع الحزب تجراين إرتران أنصلالي يزلون كرنا أفريقيا كابز حمقة نابز خفقة حمس مسزقت حدقات فقات كينات بروحوق إن متراف بوجنا زكاء الناس عري كمن نجبر انتن رجاجت الكا بوجن كون وعي الكادم صخا بمسمع الجانكا كتوفن نسلام حبيرنا كنسرحن صوعيتنا نقرب صوعيت نعلم لخ محبر سبن كفلا أهجراون تكالات سممع بريتوريا نخفرم زجبركم وزيت حلل عري تاريخ نزل علم النازن توزنبر عبي فتسام أيو يخنبر أم فررام اتسممع زرعكم وحلاف النتن زتمول أو تبقسو توفاينتن عبد تجبابرو كتدقمو أي كالكمن بمخانو حزبنا قد يموت حمام تميت ما أسرتن مجرفتن كم مخان حليفو عددا هتان بزبئي زبل علو خناتات تفتير الله سلزي منجست حبرات منجستات أمريكا تكالات حبرات منجستات حبرات أوروبا حبرات أفريكان إيجادن زملكتكم كلهم دليت سلام مدارك تأكلتن تعذبتن حسارة مكره حزبنا نخبك سلست عمت كقصر بأصابع تزقصر معلتات تريف وزلو سممع بريتوريا نختجبر بوليتيكاون حقاون سوءاون مرالاون حلافنتكم كتواصو صوعيتنا انت نقرب نايك ألز كيكونس تجبراوي ملاش بمهاب كاب تاريخ تحتاتنت المدحان كم تنكسقسو تسفا نجبر أما ودعتا بهراو كونفرنسنا دميقو بعوت أقباب نخزازم كينت تجراي أكلات ميديان زحازكم وون كلهم مداركتي زحقزكمنا كلهم مداركت أكلات زلنا نأدا ناقلتنا نحنا تساتف في حزباو كونفرنسن بهراو حدنت حزب تجراي حزي أب تجراينا زفت أرزل حدنت أبرخنا زوسنا يوم كلهم وسانتات قصيرنا حيزنا تجبراو نكخونو إجامنا بموفاي تجراينان حزب تجراين نام عرف داقم حويتن هنساتن كم سجاجر زلنا أمنت زل على أيو أبوش تعدن زتفلالي وتأ حجراتن زنبر حزبنا دما أب حدش عمد كل تشحن عصر شمونتن عمد مرد بزل على نايك ألس منفس بونن ترواريو توسخ حدش تاريخ كم زتصحف بمعنى نيو حدش عمد كل تشحن عصر شمونتا عمد مرد سناي نايك ألسن عوتن عمد كخونلنا دما نمناي زل عالماوي كبري نخلهم سوعات دقة تجراي بهراو حدنتنا نمحاس بهراو هلاون دحننتن تجراينا تجراي تسعر تساتفتي حزباو كونفرنس بهراو حدنت حزب تجراي مسكرم 25 كلتشحن 10 شمونتن مقله جنرال أول كيلو دولار بقول لك حريش